مالڪ ڪو گراهڪ آهن، هفتو ٿيو کوليو، ڪل ٻه گراهڪ آيا آهن. مسواڙ به ڄاڻ پوري ٿي. چونپلن وارو وري بل موڪليندو، چوندو پئسا موڪل. هاڻي ديگا اوپر والا جب بي ديگا ڇپڙ ڦاڙ ڪي ديگا، ايسا گريگا آئيگا۔ هي ته لائي ڏيو. هي ها. آهي ته شيء چڱي آهي نه. ها. نه سائين نه، پير ئي نه. بابا ٽوڙيندي ٽوڙيندي اهو ٽوڙيندي. ٻيو ڏي، ٻيو ڏي. شيء سٺي لائي ڏي جيئن پائيدار هجي. ها، دلجاء ڪر، دلجاء ڪر، دلجاء ڪر. ٽڙي ئي نٿو نه. بابا بي دا بي بي. هي ته ننڍا ٿو ڏي ابا، ڪو وڏو ته ڪو لائي ڏي نه جاني. هي ڳاڙهو ڳاڙهو. هي ها، ڪڏهن کوليو ٿي دڪان؟ مان کي هفتو ٿيو آ. هفتو ٿي ويو ٿي نه؟ ها. نه ڀاء، جا ٻارن جا چونپل رکيا اٿئي، مردن جا آهن، هي وڏن جا آهن. هي ڏس هي. سائين چونپل ته چڱا آهن تنهنجا، پر منهنجي پير ۾ نٿو وڃي نه. هي سائين. ٽوڙيندي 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 ادا. ادا پوء هي ٻارن جا ڇو ٿو ڏيکارين، وڏو ڏيکار نه. وڏي ۾ وڏي سائيز ته اها آهي، 12 نمبر آهي، ان کان وڏو ته ٿيندو ئي ناهي. ٻيو ڏس تون، مان هيڏي ڏسان. دادي دعا ڪيو زال، هفتي کان پوء گراهڪ آيو آ، هاٿي جيڏا پير کنيو آيو آ، هاڻي ڪهڙو چوپل هتو لاهي ڏيانس. نائون نمبر، ڏهون نمبر، اٺون نمبر. حالت ڏس، ماڻهو آدم خور آ، ڏس ته سهي، هاٿي جا به پير اڃا ننڍا آهن، اٺ جا به ننڍا هوندا آهن، هوڏي تڪ ته سهي، اڙي ڪهڙو چمپل هن کي ڏيان جيڪو پورو ايندو هجي. نه، هي به پورو نه ايندو. هريا هريا هريا. ها لڀي ويو. ها اها شيء ڏيکار نه هي. ها. بي ادا بي بي بي. هي ته ماما هاڻي ڇا آهي يار، هاڻي مذاق ڪرين ٿو الائي دڪان ٿو هلائين. مذاق نه. هاڻ تو وٽ منهنجي پير جو چوپل نه آهي يار، وڏي ڳالهه آهي. هو پراڻو ڪاڏي ڪيو، ان تي لمبر لکيل هجي ها نه، مان اهو ڏسان ها نه، اهو ڪاڏي ڪيو، پراڻو ڪاڏي اهو ڇڄي پيو نه، ان جي ڪري مان پهرين اگهاڙي آيو آهيان تو وٽ. هي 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 هي. نه ادا هي. اي ڪوڪا ته وجها، ڪوڪا ته ڪڍي ته نه، گهٽ ۾ گهٽ ڪوڪو لڳي ويو پير ۾، اهو به ننڍو آهي. هي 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 هي. نه با، هي ٻالن جا چونپل رکيا ٿي الائي دڪان کوليو ٿي الائي ڇا ڪيو ٿي، هاڻي وڏا چونپل ڪونه ٿي ڇا؟ ڪونه هن يار، ڪونه هن، اهي هن، هاڻي پوء ڇا ڪيان مان؟ وڏو ته ڏيکار نه ڪو چونپل جيڪو منهنجي پير ۾ اچي ته سهيون نه، هي سڀ ننڍڙا لاتا ٿي ٻارن جو وارا. هاڻي هي جيڪو آهي ته نائون نمبر، ڏهون نمبر، ٻارهون نمبر، ان کان وڌيڪ ٻيو وڏو ڪهڙو هوندو آهي ڀلا؟ ڇا 16 نمبر به ٿيندو آهي ڇا؟ پوء ڏيو نه يار، هاڻي جيڪو پير آ منهنجو اوڙو ته ڏيڻو ٿي نه. بابا پر جيڪو آهي نه، هاڻي 12 نمبر کان وڌيڪ ته چوپل ٿيندو ئي ڪونهي ته مان توکي ڏيان ڇا؟ پوء اڳئين دفعي ڪيئن دڪان واري مان کي ڏنو هيو؟ هي هي اچي ويندي هي هي هي. آهي ڇاپو به هن جو ڀلو آ. آ سائين. ٽوڙيندي ادا، نقصان ڪندي يار روبرو. جو وڏا نه ٿي جا ماما. هاڻي ڳالهائي ئي نٿو يار، ڪو وڏو ڏس نه لاهي ڏي نه اسان کي. ڏس ڏس ڪو من هجئي. هي مان کي وڏو لڳئي ٿو هي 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 اوهي ڳاڙهو. نه هن جو نمبر به اهو آ 12 نمبر آ، 12 نمبر ته توکي پورو ئي نٿو اچي. هل ۾ ڏسون ٿا ڊزائن ۾ متان اچي وڃي پورو. دڪان ڪيئن کوليو اٿئي توکي خبر ناهي ته هتي ٿلها ماڻهو به رهن ٿا. هي به هن تي فوٽو به تو وانگر لڳل آ، ڏس نه ته ٽائوزر تي بيٺو. ها يار. ها متان اهو تنهنجي پير جو هجي. زيفاڻو آ ڇا؟ هاڻي وري زيفاڻو ٿي ويو. لڳي ائين ٿو نه اهو لوپڙو. ها سائين ها ها. هاڻي هڪڙو منٽ. ها. ٿورو پير ائين مٿي ڪر. ها. هاڻي هتي ڏس ته تنهنجي پير کان وڏو آهي هيڏي تڪ. پوء اندر ڇو نٿو وڃيس؟ هاڻي هي پير آ. ڇو پير نه آهي باقي ڇا آهي ماما؟ ڇو هنداڻو آ ڇا؟ پير آ نه. ماما هنداڻو به صحيح هوندو آهي، هاٿي جي پير کان به هي هي هي. پوء جهڙو الله ڪيو آهي نه تون وري ٽوڪا ٿو ڪرين ڇو؟ نه مان ٽوڪ نٿو ڪيان نه. پوء ڏي نه چوپل. مان ڏسان ٿو، ڏيان ٿو، ڏيان ٿو. يار وڏي ڳالهه آ تو وٽ منهنجي پير جو چوپل ڪونهي يار دڪان کوليو ٿي الائي ڇا ڪيو ٿي. يار مان پاڻ پريشان آ ته هڪڙو واحد شخص تون آ جيڪو تنهنجي پير جو چوپل ڪونهي. هي وري ڪاڏهون آيو نڀاڳو شيدي. ڳالهه ته ٻڌ. کوليان ٿو نڀاڳا بيهه ته سهي نه. مان سان ڳالهاء هن کي ڇڏ مان سان ڳالهاء. جي دل وارو حڪم. چپل ڪو ڏيکار ڪو. چپل ڏيکاريان. ها. ها. هل هي ڪير آ ڀائو بي بي. هي پائي ڏس هي پائي ڏس. هي ڪير آ. پائي ڏس. مان انسان آ ڇو ماڻهو آ ڇا ڪير آ ڇا مان ڪو هاٿي آ ڇا. ها ڏس منٽ ۾ پورو اچي ويو نه. مان انسان آ ڪو ماڻهو آ ڪو هاٿي نه آ. هن جو هن جي پير جا سڄي شهر ۾ توکي نه ملندا. سڄي شهر ۾ ها سڄو شهر ڦري آيو ٿي ڪا نه مليا اٿس سڄا جيڪي بيزار ٿي ويا اٿس لڙائي لڙائي ائين ڍڳ ڪري ڇڏي ٿو معنيٰ پير جا هن هاٿي آ ماڻهو آ ڏس ته سهي. پوء هي ائين پيرو کڻي گهمندو آ. سڄي عمر ائين پيري جو گهاڙي. ها الا ماما هي صحيح ٿو چوي يقين ڪري منهنجي پير جا ڪڍيس بابا ڪڍيس. ها سڄي شهر ۾ منهنجي پير جا چوپل نٿا ملن مان چيو هي نئون کليو آ متان هن وٽ لڀي وڃن پر تو وٽ به ناهن. خير آ بس پوء وري ٻئي دفعي هان ايندومانء. هي ڪيئن ٻئي دفعي ايندين خير آهي هي هي هو 11 جوڙا لڙائي ٿي 2 ڪلاڪ مٿو هڻايو ٿي جڏهن توکي پاڻ کي خبر به آهي ته مانجي پير جو هتي نه ملندو آ. ماما هي نئون دڪان کوليو نه مان چيو متان هن وٽ وڏا هجن نه. ها تنهنجي لاء متان ڪمپني ڪو وڏو ٺاهي موڪليو هجي. باقي هو دڪان وارا مان کي اندر ئي نه ڇڏيندا آهن. نه ڇڏيندا آهن نه. لا لا. ته هاڻي مهرباني ڪر تون ٻاهر هل. ها وڃان ٿو. هل هل هل. ها تون پائيندي. سستو آهي 220 روپيا. 220 220 چنگڙو ڏيکار 200 وارا. سائين هيڏي ڏس ته سهي نه هتان کي. نه اونء پورو آهي پر چنگڙو ڪو ڏيکار. هي هلڪو ٿي ڌڪ نه ڏيندوئي. ڀلي ڪوالٽي جو. هي هلڪو ٿي ڌڪ نه ڏيندوئي بابا. ڌڪ کي ڇڏ بابا مان کي ڪو سٺو ڏي. پر يار هڪڙي ڳالهه ٻڌايانء شيدي چڱو جو تون آهين ان مان جان ڇڏائي نه ته سڄو دڪان مان ڪو لارائي آهي. بابا سڄو واڻيا اهي پٺاڻ اهي پنهنجا سنڌي سڄن وٽ اهي ڦري آيو ٿي هي ماڻهو ٿورئي آ بابا هي وڏو ڪو هاٿي آ بلڊوزر آ. اڇا اڇا. ها.